والله رجال يا شباب، يلعبوا خارج ارضهم والاتحاد الدولي حاطط نقرهم وكل شيء ضدهم، وبالتالي يلعبون وبالتالي يمارسون حرية كرة القدم، يمارسون لعبة السلام. ولكن لحتى الآن يبحث عن هدف التعادل المنتخب العراقي الذي فرحنا به في بطولة كأس أمم آسيا. فسنشعل من نيران المدن شموعا لكم، هنا ستشاهدون النجوم، هناك أيضا ستشاهدون النجوم من وطن توقظه الطائرات، من شموس تعانقه دجلة والفرات. سنفرح هذه المرة، سنبتسم رغم التأخر، فإن إحساسي يقول بأن التعادل قادم والتقدم قادم. فعلا التقدم سيكون قادم في أي لحظة من اللحظات، ولكن علينا الصبر في قدم الدقائق، لأن المنتخب العراقي هو صاحب روح قتالية عالية جدا وجدا وجدا. فعلا فإن لم أكن أشجع العراق في هذه المباراة فمن سأشجع؟ وإن كان حبي للعراق جريمة فاعتبروني أول مجرم. تصل المحاولة رغم الخسارة، لن أبكي أبدا، لأنهم أسود، لأنهم قهروا كل الظروف، لعبوا خارج أرضهم، لعبوا خارج بغداد. وأنا قلتها في شوط المباراة الثاني، يا رجال بغداد عذرا ليس يسترني إن قلت فيكم قصيدا مترف الشجني. إرماتوف خلاص، المنتخب العراقي تغلب على كل الظروف، قهر كل الظروف، وبالرغم من ذلك فإنه قدم المستحيل، قدم المأمول. إذا سيداتي آنساتي سادتي، عشاق المنتخب العراقي الجميل، عشاق المنتخب العراقي، عشاق الأسود الرافدين، المنتخب العراقي هو اللي لعب، هو اللي تعب، هو اللي يستحق الفوز، بس الامارات by chance يعني. واحد من الجمهور ينزل يقعد يفتر بالملعب، يضيع وقت، لعاب الاماراتيين يطلعون الكره برا، ليش؟ والله حرام، اللعبة كلها حلوة، الا التخريب هذا ما حد يرضى عليه، والله حرام. دقيقة، العراق لعبوا عدل، العراق لعبوا، العراق ما قصروا، لكن التخريب هذا حرام، حرامين المباراة قبل بدقيقة، ليش؟ ما اعطونا وقت اضافي، ليش؟ يضيعون بالمباراة وما يعطون وقت اضافي، ليش؟ مو حرام، مو حرام. احنا منتظرين الفرحة، اكيد كنا منتظرين الفرحة، احنا بحاجة الفرحة. اسألك في ذمتك، نزلوا جمهور صدام وما نزلوا، جمهور نزلوا الساعة وما نزلوا، والاضافي دقيقة 29 نهي، والاضافي وش 29 نهى المباراة، الجمهور الاماراتي نزل للملعب. حبيبي الفريق لعب كل الزين، احلى لعب لعبه، ولعبه احسن من الامارات بهواية، بس الحكم كان عنده هواي قرارات غلط. وش اخطا الحكم فيها؟ بالعكس من افضل الحكم. لا والله ما سيطر على المباراة، المباراة طلعت من ايده. والله كان المنتخب العراقي افضل، كان المنتخب العراقي اجمل، كان المنتخب العراقي بقمة عطائه، ولكن المنتخب العراقي اضاع اكثر من فرصة محققة، اضاع اكثر من انجاز محقق. شكرا على زمن البكاء ومواسم السهر الطويل، شكرا على الفرح الجميل، شكرا على هذه الخسارة لانها خسارة بطعم الشرف. ومين هذه هي كرة القدم، احيانا تفرحك عزيزي المشاهد، واحيانا اخرى تجعلك حزين، تفاجئك دوما بتقلباتها المجنونة، تسعدك بلحظات ويصيبك الاحباط في لحظات اخرى. مجنونة كرة القدم، شوق، إثارة. إن كان حبي للعراق جريمة فاعتبروني أول مجرم.